السلام عليكم. انا دائما نجيب لكم جديد دائما. بون اليوم جاتني اون ايدي البارح، عيطت للكادر قلت له غدوه نتورنيو، قال لي اوكي واش نتورنيو؟ قلت له نتورنيو دي مافينز بصح صالي، دونك راح نديرو دي مافينز على فيونت. اوكي نوري لكم لي زانغريديون. عندنا دي بول دو فيون داشي دو 30 غرام وزنتهم. عندي 6 حبات بيض 6 œufs. هذا نفهمكم جو في توت يوتيليزي، ماشي حار، فيه اون بيك جوست شويه سي بصح حلو، فيه ان تري بون غو، سي ان بيمون جابوني سي اكسيلون. عندي المعدنوس دو بيرسي، عندي لا مونت، vous avez remarqué j'adore la menthe pour donner du goût. عندي un peu laurier. Cette fois-ci je vais utiliser des oignons rouges. عندي les moules تاعي. Je vais mettre du sel, du poivre, un peu de cumin, un peu de noix de muscade. ok donc نفهمكم واش راح ندير اوكي باش يكون الشيء واضح. je vais faire les œufs تاعي، les oignons ou les piments تاعي هادو نقطعهم. je vais les faire sauter, revenir avec de laurier, un peu d'huile d'olive, du sel, du poivre. ok نحيهم، ندير نكسر البيض تاعي، ندير un peu de lait, je vais mettre un peu de farine, je vais tout mélanger à l'intérieur. la viande hachée خليها وحدها. je mélange tout à l'intérieur. je mets un petit fond ici de le récipient avec l'omelette, la farine ou كاع هادو. je vais les saupoudrer avec du beurre et de la farine باش ما يلزقوش j'espère. نديرو شويه هنايا تاع لو ليكيد تاعنا، نديرو اون بول تاع فيوند هاشي ونعمروها jusque là au 3/4 pas plus parce que j'espère que ça va gonfler un peu. نديروهم au four à 180 degrés voire 190 degrés maximum 20 minutes. بصح انا راح نديرهم 15 minutes، نجبدهم، ندير شويه فرماج تما رابي ونعاود نرجعهم لي 5 dernières minutes. فوالا هذه هي لا ريسيت راح نديروها. دركا تبعوني وتشوفوا كومون جو في فير. بون on va commencer. ok Bon, je vais les faire revenir. Finalement, j'ai utilisé un seul oignon, je pense que ça suffit vu la quantité qu'on a. Je vais mettre revenir les oignons avec le romarin ou 3, 4, 5 minutes. 3, 4, 5 minutes, salé, poivré, je les mets de côté et refroidir. Ok, c'est bon.
Bon, on va attaquer pour faire les muffins تاعنا, ok. Bon, donc on va commencer avec les œufs. Je pense que je vais utiliser 4, ok, d'après la quantité. Je vais mettre un peu de sel et un peu de poivre. Je vais mettre voilà. La sauce تاعي شفتوا بلي كملناها, enfin le liquide تاعنا. On va commencer à remplir. Donc on va d'abord beurrer les pots تاعنا. Là, le beurre il est un peu ذايب شويه. Bien le beurrer. Bon, maintenant on va commencer à remplir, ok. On va نديروهم في الفور, ok. Juste je veux vous dire, نديروهم à 180-190 pendant comme 15 à 20 minutes maximum. Tout dépend de la température ou la puissance تاع الفور تاعكم, ok. À tout de suite.
Ok, donc j'espère que ça va gonfler un peu. Le résultat, ça sera à la dégustation. À tout à l'heure. كملت كلش. بصح عندي بتيت بريسيزيون حبيت نعطيها لكم. نتوما هذه لا ريسيت هذه تقدروا ديروها في مول طارت، مول هذوك ريكتانغولار، تزيتوه، ديروا له البابي دو كويسون، ديروا فيه كوم سا تجبدوه يتنحى لكم فاسيلمون باسكو انا ما على باليش كومون سا لا سباسي. على كل حال شوفوا لو ريزولتا. On va essayer de démouler قدامكم. بون نفدو وحده. بون مازال سخون على كل حال، نورمالمون نخلوه يبرد، حنا ما عندناش الوقت بزاف. دونك جو في utiliser torchon هذا un petit couteau. Je vais voir le résultat. Bon, مازال سخون شويه donc mais normalement ça se démoule normalement. Ok, alors on va couper au milieu. On va couper au milieu pour voir. انا ما حبيتش اللحم يكون طايب بزاف لداخل، جيسبر مازال شويه سينيون. فوالا اوكي. حنا دايما نذوقوا سخون يغلي يا كابير، دايما الله غالب. جيست اونتر طون بقات لي انا شويه هذيك البصل وهذاك، خليت شويه، زدت له 2 حبات البيض هذوك، كملت هذوك 6 فينالمون ودرت بهم اون اومليت. وهذه الاومليت كيفاش راح ناكلوها؟ سي تري فاسيل، نوريكم تو سويت كيفاش راح ناكلوها. ناكلوها بلا هريسه. فوالا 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 فوالا. ما يكسر لي كادر، ما يكسر لي راسي، ما نكسرو راسو. الهريسه ادروات تاعي، اغوش منا تاعو. اوكي بون نذوقو دوكا لي مافينز تاعنا هذو افيك لا فيوند. سي شو. بسم الله بصحتي. Ça, vous pouvez occuper les enfants تاعكم début de soirée مع الدراري تاعكم، vous faites des muffins هكذا، و les ingrédients ديروا واش تحبوا. Vous pouvez faire à la crevette, vous pouvez faire au poisson, vous pouvez faire juste avec des légumes, des rosrodillas, ce que vous voulez, vous pouvez mettre, ok? Hmm. 20 minutes au four, 180 degrés. أنا au bout de 16 minutes جبت لهم شوية fromage parmesan. بصحتنا بصحتكم، ما تغيروش منا. لازم نمضي لكم حاجه، لازم تعاونونا، لازم الناس يابونيو في لاشين تاعنا، مازال يخصونا بزاف لي زابوني. اوكي وديروا لنا لي لايك في فيسبوك. و جو دي ان تري بيانتو بروشين فوا ان شاء الله. ونحبكم بزاف بزاف بزاف، وتوحشت البلاد، وتوحشت العجوز، وتوحشت الدار، وتوحشت لا كروفيت رويال، وتوحشت الشخشوخه، بزاف بزاف صوالح كنت نحكي لكم ما تفرش. À la prochaine.